الحمد لله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه المكرمين المعزمين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله. صدق الله مولانا العلي العظيم. منهنجا دوستو، منهنجا عزيزو، اهل دل، صاحبان باطن، الله جي برگزيده ٻانهن جو فرمان ۽ چوڻ آ، جيڪڏهن مال ڏيڻ سان عزت بچي پوي ته مال دولت قربان ڪجي، پر پنهنجي عزت بچائجي. پر جيڪڏهن مال، عزت ۽ جان ڏيڻ سان دين بچي ته دين جي مٿان پنهنجي جان به قربان ڪجي، پنهنجي عزت به قربان ڪجي، پنهنجو مال به قربان ڪجي. پر جيڪڏهن عزت، جان، مال ۽ دين ڏيڻ سان رب ملي ته اهي سڀ شيون قربان ڪجي. ڏي يار جي مکڙي جو ديدار نصيب ٿئي، الله جو قرب ملي، پوء ان جي لاء جان ڏيڻي پوي، عزت ڏيڻي پوي، اهل اولاد قربان ڪرڻو پوي، ٻنهي جهانن جون نعمتون قربان ڪرڻيون پون ته ڪري ڏي، شل الله راضي ٿي پوي. هر دو عالم قيمت خود گفتئي، هر دو عالم قيمت خود گفتئي، نرخ بالا ڪن ڪه ارزاني هنوز. اي منهنجا مولا، تو پنهنجي قرب جي لاء ٻنهي جهانن کي ملهه ۽ قيمت بڻايو آهي، پر مولا، اها باب اڃا هلڪي آ، اڃا گراني ڪر. جي رب جي راضي ڪرڻ جي لاء ٻنهي جهانن جون نعمتون قربان ڪرڻيون پون، دنيا ته دنيا، مگر جي جنت ڏيڻي پوي، حورون قصورون قربان ڪرڻيون پون، ته اهي نعمتون به قربان ڪجن ته شل الله جي ذات راضي ٿي. هي جان ڪهڙي شيء آهي؟ حضرت شاهه عنايت شهيد رحمت الله عليه کي جيڏي مهل ڦاهي تي چاڙهڻ جي لاء وٺيون پيا وڃن، توڏي مهل خوشيء ۾ بزرگ ٺينگ ۽ ٽپ پيو ڏئي. جان قربان ڪرڻ جي لاء، سر وڍائڻ جي لاء پيو وڃي ته ڇا پيو چوي؟ رهاني the مرا از رنج هستي، رهاني the مرا از رنج هستي، رهاني the مرا از رنج هستي، جزاڪ الله في الدارين خيرا. چئي ٿو، تو مون کي ٻنهي جهانن جي سورن کان ڇڏائي وڌو، هن هستي جي رنج مان مون کي آزاد ڪئي. اڄ جان يار جي لاء منهنجي قربان ٿي رهي آ. او مون کي قتل ڪرڻ وارا، رب شل ٻنهي جهانن ۾ توکي خوش ڪري، جو اڄ يار جي خاطر منهنجو سر قربان ٿي رهيو آ. جيڏي مهل بزرگ کي ڦاهي تي چاڙهيو ويو آ، تلوار سان سري ڌڙ کان ڌار ڪئي وئي آ، ان مهل سريء مون آواز پيو اچي، سر در قدم. شد چه بجا شد این بار گران بود ادا شد چه بجا شد. اڙي هي سر جيڪڏهن يار جي قدمن ۾ قربان ٿي ويو ته ڪهڙي وڏي ڳالهه ٿي وئي ته ڳرو بار هو جيڪو لهي ويو، پر اهڙيون ته لک جانيون هجن، لک سر ساهه هجن جيڪي يار جي نالي تان قربان ڪري ڇڏجن. او فقير، او منهنجا فقير سڏائڻ سولو آ، فقيري جي دعويٰ ڪرڻ سولي آ، مومن سڏائڻ سولو آ، مگر يار اڃا ته تون پنهنجي جان کي پيارو ڪيون ويٺو آ، اڃا تون پنهنجي ننگ عزت ناموس کي پيارو ڪيون ويٺو آ، پر والذين آمنوا اشد حبا لله، مومنن کي هر چيز کان مڄڻ ملڪيتن ڌن دولتن کان پياري شيء هوندي آ ته الله. تون مٺا اڃا پوئتي پيل آن، اڃا پنهنجي جان پنهنجي مال کي پيارو رکيون ويٺو آن، اڃا تون ماڻهن جي ميڻن ۽ طعنن کان ڊنو ويٺو آن ته ڪيئن فقير بڻجان، ڪيئن نيڪ بڻجان، متان مائٽ نه رسي وڃن، عزيز قريب نه رسي وڃن، پر يار الله جا ٻانها چوندا آهن ته دنيا رسي وڃي ته رسڻ ڏي، شل راضي هجي ته الله الله. او منهنجا ادا، جي محبوب جي رضا خاطر جان قربان ٿي وڃي ته منهنجا ادا اها جان ڏيڻ به حقيقت ۾ زندگي آ. ماڻهو مرندو آ مگر جو رب جي راهه ۾ جان ڏيندو آ، خدا جو قسم اهو مرڻ کان پوء به جيئرو ٿي ويندو آ. اهو مرندو ناهي. ڪشتگان خنجر تسليم را هر زمان ز غيب جان ديگر است، جيڪي الله جي عشق واري خنجر جن کي قتل ڪري وڌو آ، اهي مرندا ناهن، مگر هر گهڙي انهن کي رب نت نئين زندگي عطا فرمائي ڇڏيندو. حضرت خواجه نظام الدين اولياء دهلوي رحمة الله عليه جيڏي مهل بزرگن جو دنيا تان انتقال جو وقت قريب آيو آ، دنيا تان پردو فرمائڻ جو ٽيم آيو آ، اوڏي مهل پنهنجي خليفي کي سڏ ڪيو اٿن، او ٻچا ذرا اوري آ، منهنجي آخرين نصيحت ٻڌ، منهنجي آخرين وصيت ٻڌ، انهيء تي ضرور عمل ڪجانء. جيڏي مهل خليفو ويجهو اچي ويٺو آ، سائين فرمائن ٿا، جيڏي مهل آئون مري وڃان، منهنجي جنازي سان گڏ هي رباعي پڙهندو هلجانء، هي بيت پڙهندو هلجانء. جيڏي مهل بزرگن جو انتقال ٿي ويو، جنازو مبارڪ کڻي هلڻ لڳا آهن. خليفو بلند آواز ۾ بزرگ جي جنازي جي اڳيان چوڻ لڳو آ، سرو سي مينا بصحرا ۾ روي، سخت بي ميري ڪه بي مان ۾ روي. او منهنجا سهڻا اڄ ڪاڏي ٿو وڃين، اڄ ڪهڙي سفر تي ٿو وڃين، اڄ ڪهڙي وطن جو ارادو ڪيو اٿئي، ڪهڙو نه بي رحمي جو مون کي اڪيلو ڇڏيون، اڄ ڪاڏي ٿو وڃين پيو. سرو سي مينا بصحرا ۾ روي، سخت بي ميري ڪه بي مان ۾ روي. اي تماشا گاهه عالم روء تو، تو ڪجا بهر تماشا ۾ روي. او منهنجا مرشد مٺڙا، جتي تنهنجي دربار لڳندي هئي، هزارين پروانا تنهنجي ديدار جي لاء ايندا. هيا. اڄ اها دربار ڪٿي کولڻ ٿو وڃين؟ اڄ ڪٿي پنهنجو ديدار ڪرائڻ ٿو وڃين؟ جيڏي مهل خليفي اهو بيت پڙهيو آ، بزرگ جي جنازي ۾ چرپر اچي وئي آ، ڪفن کلي ويو آ، ڪفن مان هٿ مٿي کڻي فرمائن ٿا، بديدار جانان ۾ روم، آئون پنهنجي يار جي ديدار جي لاء وڃي رهيو آهيان. آئون پنهنجي محبوب جي ديدار جي لاء وڃي رهيو آهيان. آئون پنهنجي حقيقي دوست جي درشن جي لاء وڃي رهيو آهيان. معلوم ٿيو ته الله جا ولي مرندا ناهن، هو ته رب جي ديدار ۾ وڃي مستغرق ٿيندا. ڪري الله مرڻو اڳي جي مئا، ڪونهي انهن موت. الا ان اولياء الله لا يموتون، فاني ٿين نه فوت. جو ٻين سندي جوت، قائم آهي ڪونين ۾. منهنجا دوستو، الله جا دوست جي مزارن ۾ وڃي آرامي ٿين، مگر اهي پنهنجي قبرن ۾ به زنده ۽ موجود هوندا، ڇو ته هنن پنهنجي جان الله جي نالي تان قربان ڪري ڇڏي، پنهنجو سر ساهه حقيقي محبوب جي مٿان گهور ڪري ڇڏين، الله جي ذات وري انهن کي ابدي زندگي عطا ڪري ڇڏي. او منهنجا ادا، تون اڃا عشق ۾ تو پير پاتو ئي ڪونهي ڪو، محبت جي واديء جو اڃا تو سير ڪيو ئي ڪونهي ڪو. منهنجا ادا، تون اڃا چينل جي ڪناري تي بيٺو هين، چينل جي وادي ۾ اندر تون گهڙيو ئي ڪونهين ته توکي ڪهڙي خبر ته پاڻي جون موجون ۽ مهراڻ ڇا ٿيندي. او منهنجا ادا، جي انهي عشق واري وادي ۾ لهين، عشق واري سرڪي پين، خدا جو قسم دنيا ته دنيا مگر جنت به توکون وسري وڃي. ڪري الله الله. او توکي نفس نادان نهوڙيو آ، پنهنجي سائينء کان تو منهن موڙيو آ. اي توکي نفس نادان نهوڙيو آ، پنهنجي مالڪ کان تو منهن موڙيو آ. او ڪيئي امير تلف ڪيڏو لوڙيو آ، اهي ڍير خوديء جا تون ڊاهي ادا، اٿي رات اسر هي ٻاڏائي ادا، مٺي ننڊ نيڻن جي ڦٽائي ادا، اٿي رات اسر. او ڳوڙها ڪن ته ڪري جاڳيا جيت پکي، هر ڪنهن هوء جي مٺي بات بڪي. او سڀ کي سائينء جي آهي طلب تکي، رليا وهمن ۾، هي رليا وهمن ۾، تنهنجي رات وئي اٿي رات اسر. اڙي دنيا جي فڪرن ۾، دنيا جي ڳڻتين ۾، دنيا جي فڪرات ۾ پنهنجي ساري زندگي برباد ڪري ويٺي. اڄ تائين دنيا به هٿ ڪونه آئي، اڄ تائين پئسي جو ڍؤ به ڪونه ٿي. الله جو در ڇڏي دنيا جي پويون لڳين ته رب توکي دنيا جي لاء به ذليل ۽ خوار ۽ رسوا بڻائي ڇڏيو. پر جيڪڏهن تون الله جو در وٺين ها، خدا جو قسم اها دنيا به تنهنجي قدمن تي ٿڪون پئي کائي ها. او منهنجا ادا، الله جي ٻانهن دنيا کي تياڳ ڏنو، پنهنجي رب سان دل لاتئون، خدا جو قسم رب انهن جي پويون دنيا ائين لائي ڇڏي جيئن پاڇولو ماڻهو جي پويون رڳ وتندو آهي. منهنجا ادا، فقيري انهي شيء جو نالو ناهي، جيڪو الحمدلله ڏاڙهي رکائي، پٽڪو ٻڌي، نيڪ بڻي، پر يار فقيري آهي جو دل تنهنجي هڪ گهڙي به الله جي ذڪر کان غافل نه هجي، هر گهڙي دل پئي ٻولي الله الله. عشق پکي ڪو عرش جو آهي، دامو داڻو ڏيوو درد جو ٺاهي، قرب ڪسڻ ۾ روز ٿو ڪاهي، قرب ڪسڻ ۾ روز ٿو ڪاهي، هيء ۾ عشق اڇول. سٺي آ اها لولي ڪهڙي نه سهڻي آ رات جو الله. پير پيار ۾ پيالو مٺو نالو، پير پيار ۾ پيالو مٺو نالو، نفس شيطانن لئه ڀالو، نفس شيطانن لئه ڀالو، دل سان ڪر تون الله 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 الله. مرشد منهنجو جاني رهبر روحاني، اي مرشد منهنجو جاني رهبر روحاني، سرڙو ڪيا قرباني، سرڙو ڪيا قرباني، جان بتائي جان فدا الله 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 الله. او مير مديني وارو خاص خدا جو پيارو، عاشق جنهن تي جڳ سارو، عاشق جنهن تي جڳ سارو، مٺڙو هاي الله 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 الله. الله جو ذڪر ڪمائي، خدا جي ذڪر سان محبت رک، خدا جي ذڪر جو وظيفو ڪمائي. يار ٻيا ته وظيفا پڙهي، ٻيا ورد ڪمايئي، ٻيا منهنجا دوست ڪئي قسمن جا حيلا هلايئي، پر يار هي فقير جو چيو ته مڃي ڏس، هيءَ ٻولي ته توهان ڏس، خدا جو قسم تنهنجي گهر جي ڪک پن تي الله جي نور جي برسات وٺي ويندي آهي. من جليس من ذڪرني، رب فرمائيندو آهي جڏهن منهنجو ٻانهو منهنجو ذڪر ويهي ڪندو آهي، مان رب عرشن کان لهي ان ٻانهي ساڻ اچي گڏ ويندو آهيان. جڏهن منهنجو ٻانهو ويهي ڪندو آهي الله. ۾ الله جي محبت جا ٻوٽا ڄمائي. پير اهڙو ڳول، جيڪو پوکي سلا سڪ جا، ڏئي اوڙ الفت جي، وجهي ڀلائيء سندو ڀاڻ. اهڙو مرشد هوندئي ساڻ، ته رسندين وڃي تون رب کي. او منهنجا ادا مرشد ڪامل ملي ته اندر جا اولا لهن، غفلتون دور ٿين، قلب و باطن ٻولي پيو الله ۽ الله الله. هن عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير، عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير. پير ڪامل کان سوا، يار ڪامل کان سوا، لهريون لڳائي ڪير ڪير، عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير، عشق جي درياهه ۾. ڏوهه ڏيرن جو نيا منهن وٺي ويم پاڻ سان، ڏوهه ڏيرن جو نيا منهن وٺي ويم پاڻ سان، لکي قلم لوهه جا، لکي قلم لوهه جا، اکر ڦيرائي ڪير ڪير، عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير، عشق جي درياهه ۾. ڪربلا جو واقعو اي ادا تون ياد ڪر، ڪربلا جو واقعو اي ادا تون ياد ڪر، عشق وارن کان سوا، اڙي چرس وارن کان سوا، بچڙا ڪهائي ڪير ڪير، عشق جي درياهه ۾ ٻيڙو. کوليو مشڪي چپن کي چوليو، سودو صرافن کوليو مشڪي چپن کي چوليو، سرڙو شاڪن کوليو، سرڙو شاڪن کوليو، پيا ماهي جي مسڪار ۾، اڄ گياس ۾ اوچتو بازار ۾. عاشق توڙي جند جان. مينهڙا وسي پيا، او لاش ڪير پارا، مون کان رسي ويا، رسي ويا. وساريو ۽ وري اڄ واکڙ ۾ سانگ ۾ کي ساريو. الله الله او منهنجا ڏا، تون چوندو هوندين چريا آهن، نچن ٿا، ٽپن ٿا، الي ديوانا آهن، الي جن آ، الي جادو آ، الي مسم ريزم آ. او مٺا، هي جن ناهي، جادو ناهي، کيل تماشو ناهي، عشق جو ڏنگ لڳو آ جيڪو بيوس ٿي نچائي ٿو ڇڏي. او منهنجا ڏا، تو عشق جي چاٽ توکي لڳي ڪونهي ڪا، او عشق جو ڏنگ توکي لڳو ڪونهي ڪو، توکي ته ڪهڙي خبر ته محبت ڇا ٿيندي آ، ته درد ڇا ٿيندو آ، هي ڇو ٿا نچن، ڇو ٿا ٽپن؟ اها خبر پڇين ته وڃي عشق وارن کان پڇين. نه پوندا نه داشت سامان زير، نه پوندا نه داشت سامان زير، نه پوندا نه داشت سامان زير، بياواز مرغي بنالت فقير، جهان پر سماست مستي و شور، وليڪن جبي نه درائين ڪور. هي جهان پر سماست مستي و شور، وليڪن جبي نه درائين ڪور. اري انڌي کي ڪهڙي خبر، آئيني ۾ انڌي کي منهن نظر ڪونه ايندو آ. او منهنجا دا، تنهنجي اندر واريون اکيون انڌيون لڳيون پيون، توکي ڪهڙي خبر ته محبت ڇا آهي، عشق ڇا آهي؟ ادا، جي عشق حاصل ڪرڻ چاهين ته ڪري الله. جيڪي آهي محبت ۾، محبت کان سوا ڇا آهي؟ محبت منڍ شريعت جو، شريعت کان سوا ڇا آهي؟ روئاري راتيون سڄيون محبت يار دلبر جي، هي روئاري راتيون سڄيون محبت يار دلبر جي، هي خدا جو قرب محبت ۾، محبت کان، هي خدا جو قرب محبت ۾، محبت کان سوا ڇا آهي؟ اهڙو تون پير ڪامل ڳول، چکائي ميٺاج محبت جو. هي محبت ۾ خدا ملندي، محبت کان سوا ڇا آهي؟ خدا جو قرب محبت ۾، محبت کان سوا ڇا آهي؟ ڪر الله الله الله. دادا، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته هر ٻانهي کي سڏ ٿيندو ته او فلاڻي جا امتي هلي اچو، او فلاڻي نبيء جا امتي هلي اچو، پر جڏهن عاشقن جو وارو ايندو ته رب فرمائيندو، اي منهنجا عاشقو، هلي اچو ته مان پنهنجو توهان کي ديدار ڪرايان. او منهنجا ادا، الله تعاليٰ هڪڙي اهڙي جنت ٺاهي آ، ان لله جنت ليس فيها حور ولا قصور ولا لبن ولا عسل ولڪن يتجليٰ ربنا ضاحڪا. اهڙي جنت رب ٺاهي آ جنهن ۾ حورون نه هونديون، قصورون نه هونديون، کير جون ماکي جون نهرون نه هونديون، مگر الله جي ذات مشڪندڙ چهري سان پنهنجي عاشقن کي ديدار پيو ڪرائيندو. او منهنجا ادا، اها عاشقن جي مٿان عنايات ٿيندي، ماڻهو سڪندا پيا ته اسان جنت ڏي وڃون، عاشق وري جنت کان رٺا ويٺا هوندا، اسان جو جنت سان ڇا، حورن سان ڇا، اسان کي ته يار جي ديدار جي درڪار آ. هي دلڙي ڏنم جا توکي، اها واپس ورڻ جي ناهي. دلڙي ڏنم جا توکي، اها واپس ورڻ. دلڙي رنگ ۾ ته توکي او لکين زنگ زخمي قدرت کڻي بچايان پر. جو ماريو سهڻا تنهنجي نظر جو ماريو اسرار. تنهنجي نظر جو ماريو اصلون بچڻ جو ناهي سر جو ڪيو مون سودو حاجت پڇڻ جي ناهي. ايتري ڏنم جا توکي اها واپس ورڻ جي ناهي سر جو ڪيو مون سودو حاجت پڇڻ جي ناهي ڪر الله او منهنجا دوستو هي منهنجا مٺڙا مرشد ڪريم رات ٿيندي هئي ته سومهاڻي جي نماز پڙهي انهي وضوء سان انهي مصلي تي مراقبو ڪري ويهن ته تهجد جي نماز انهي وضوء سان فجر جي نماز انهي وضوء سان انهي مصلي تي پڙهندا هئا. امڙ جيجل چوندي هئي ته او ٻچا تون سڄي رات ويٺو هئين توکي پٺاڻن ۾ سور نٿو پوي ٿڪاوٽ نٿي ٿئي ڇا؟ پاڻ فرمائيندا روئي ڪري او منهنجي اما او منهنجي جيجل ماء لڳ ۾ عشق بلوچ جو امڙ بس نه مون سڀ رڱي ڏس رت سين ڪي جا اوري ڀو اي مادر مٿان مون ڪانگل مندا ڪڏهين هڪڙي دفعي مٿن اهڙو ته عشق جو حال درد ۽ محبت جو حال پئجي ويو جو پاڻ ڇا ڪيون جو هن گهر کي اندرئون ڪڙا ڏئي ست دريون بند ڪري ڪپڙا لاهي هڪڙو لانگو اوٽ ٻڌي وٺي رڙيون ڪيون دانهون گهرڻ لڳا اي منهنجا الله هونء ته هوريان دعائون گهران ٿو الائي دعائون تون قبول نه ٿو ڪرين ڀلا هاڻي درد جون دانهون ڪيان رڙيون ڪيان من ڪا هاڻي تنهنجي دربار ۾ قبول پئجي وڃي من ڪا منهنجي دانهن تنهنجي دربار ۾ اگهامي پوي. هاء هاء ساري رات گذري وئي دانهن ڪندي سڄي ڳوٺ جا ماڻهو اچي گڏ ٿيا لٺيون ڪهاڙيون کڻي آيا الائي ڇا ٿي ويو آيو الائي ڪو چور پيو آ الائي ڇا ماجرا آهي ته ڏاڏو سائين اسان جو الله رحمت ڪريس صاحب حال عشق وارو هوندو هو چي ته موٽي وڃو ٻيو ڪجهه ڪونهي ڪو اي اهل ذڪر آ هن کي فڪر جو حال ٿيو آ عشق جو بي خودي بيقراري عشق جي ٿي آ ٻيو ڪجهه ڪونهي ڪو محبت جا پور جا هن کي روئن ٿا پور پرن جا جڏهن پون ٿا اي پور پرن جا جڏهن پون ٿا رويو رويو نيڻ وهن ٿا او ويا پرن جون ڪي باهيون ٻاريون او منهنجا جوڳي هليا ويا ٿم جوئي ڇڏيون اي منهنجا سانگي هليا ويا ٿم سانگ ڪيون او منهنجا راهي ساڳي مسجد آ ساڳا ڏهاڙا ڪڏهن اهي وقت هوندا ها جو مٺڙن جون مٺڙيون گفتگويون هونديون سهڻيون گفتاريون هونديون لکين درد ڏک ميٽجي ويندا ها جڏهن مٺڙي مرشد جو ديدار ڪبو هو بيقرار دل کي قرار اچي ويندو هو اڄ يار مسجد ساڳي آ اڱڻ ساڳا آهن پر اهي ٻولڻ وارا پکي اڄ نظر نٿا اچن پيا. ڪڏهن هڪڙو ڀيرو سڏ ڪبو هو بابا فرمائيندا جي چوانء جي چوانء اڄ سو ڀيرا سڏ ڪر اهو جي جو جواب نٿو ملي اڄ منهنجا جا اهي مٺڙيون گفتگويون اهي حال مرم جوان نظر نٿا اچن پيا منهنجا مٺا دنيا ڪيڏي بي وفا فاني آ جڏهن منهنجي مٺڙن مرشدن ڪريمن جو وصال به ٿي ويو آ جيڏي مهل سندن جنازو مبارڪ کڻي آيا آهيون منهنجي ڀيڻ مون کان پڇا پئي ڪري ادا ڪڏهن ته بابي سائين کي حيدرآباد دوا جي لاء وٺي ويندا هيو ڪڏهن ڪراچي وٺي ويندا هيو اڄ منهنجي بابي کي ڪاڏي وٺيون ٿا وڃو اڄ ڪهڙي علاج جي لاء ٿا وڃو پيا. ڀيرڙا، اي دالڻ آيم چنريء جيڏيون، ڏاڍا ڏينهڙا ڪي ڏکيرڙا، اي دل سان ريڌل او جن سان ريڌل او مجرو ستا وڃي ڏن ڀيرڙا. بيشڪ الله جا ولي حيات هوندا آهن، پر مٺا اهي ظاهري گفتگويون بند ٿي ويون، ظاهري مٺڙيون ڪچهريون بند ٿي ويون هليون. او منهنجا ادا، ڪهڙو نه جهان فاني آ، ڪهڙي نه دنيا بي بقا آهي. اهڙا جوان الله جا پيارا، سي به وڃي قبر جا مهمان بڻيا. منهنجا داد، اهو سفر اسان جي مٿان به ڄاڻ اچڻ وارو آ. اهي ماڻ مئجن ٿا پيا، ديري جي ڀٽي لڳي پئي آ، ڪل ڪونه پوندي جو اسان جي مٿان به موت اچي ڪڙڪندي. هو ڪري وٺ تياري ڪر ملا، اجهو تنهنجو آئي وارو. هي ڪري وٺ تياري عاجز چئي، اجهو تنهنجو آئي وارو. مٺو مرشد ويو جاڏي، مٺو مرشد ويو جاڏي، اوڏي توکي به هلڻو آ. دنيا جا وٺ مزا جاني، مگر هڪ ڏينهن مرڻو آ. هي دنيا جا وٺ مزا ڀائو، مگر هڪ ڏينهن مرڻو آ. اجهو موت آيو، اجهو وقت برجي آيو آ. منهنجا دا، هڪڙا جوان لڏي ويا، ٻيا لڏڻ جي لاء تيار ويٺا آهن پيا. او منهنجا دا، اڃا تنهنجي اک ڪونه ٿي کلي، اڃا توکي هوشياري خبرداري نٿي ٿئي، پر يار اهي ڏيهاڙا ايندا جو وري توکي رت جا ڳوڙها روئڻا پوندا. ڀائي الله هو الله، ڀائي الله هو الله. درد ويا دل جا وڌي، تن ڪونه ڪو درمان ٿيو. هي درد ويا او دل جا وڌي، تن ڪونه ڪو درمان ٿيو. برهه جي بارش اٿي، سور ۾ سندو سامان ٿيو. هي درد ويا او دل جا، هاي الله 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 الله، ڏاڏي جو الله. او تنهنجي ديدار لئي مرشد، لڳي مينون الوء در لوري. تنهنجي ديدار لئي دلبر، لڳي مينون الوء در لوري. برهه بيحال ڪيس بيوس، لٽي دل يار بي زوري. اي برهه بيحال ڪيس بيوس، لٽي دل يار بي زوري. سيني ۾ سور سامايا، وڌي وڻ ٿيا وڃان ڪاڏي. وندر جي واٽ واجهائي، ٿي گهٽ گهر گهمي گهوري. او منهنجا ادا، الله تعاليٰ جل شانه کي وساريندي ته ڏاڍا ڏکيا ڏينهن ڏسڻا پوندئي. ڪر الله. ڇڏيو. هو اڄ به آڌيء رات جو مون کي سهڻو دلبر ياد پيو. ننڊ نيڻن جي ڦٽي مون کي هو هر هر ياد پيو. عشق ٻارڻ ٻاريا، مون ته ماڳ سڄڻ وارا ساريا، گهوڙا هتي ڪيئن گهاريا، مون کي گهوٽ گوهر ياد پيو. هي گهوڙا هتي ڪيئن گهاريا، مون کي گهوٽ گوهر ياد پيو. الله الله او منهنجا دوستو، منهنجا مٺڙا مرشد ڪريم، منهنجي وصال کان صرف 4-5 ڏينهن اڳ ۾ سڀني پنهنجي ٻچڙن کي گڏ ڪيو اٿن، پٽن کي، نياڻين کي، گهر وارن کي، سڀني کي گڏ ڪري فرمائن ٿا، سائين جن جي اکين مبارڪ ۾ لڙڪ وهن پيا، فرمائن پيا، اي منهنجا ٻچا، اي منهنجا گهر جا ڀاتي، اڄ مان اڏامڻ وارو پکي آهيان، اڄ آء توهان کان جلد جدا ٿيڻ وارو آهيان، پر آء توهان کي وصيت ٿو ڪيان، او منهنجا ٻچا، او منهنجا فقيرو، اي منهنجون فقيراڻيون، آء توهان کي وصيت ٿو ڪيون وڃان ته منهنجي الله کي نه وسارجو، منهنجي يار جو ذڪر نه ڇڏجو، ديسن ۾ هجو، پرديسن ۾ هجو، پنهنجن ۾ هجو، پراون ۾ هجو، هر وقت پيا ڪجو الله مسافر راڳ ۾ جا وڇڙي وطن تي وينداسين. هو ايندو مان تو مٺڙا واري پويون وايون، اسين ڏينهن ٻٽڙي مسافر. حيدرآباد اسپتال ۾ قبلا سائين جن جي طبيعت مبارڪ ناساز آ. او ان وقت ۾ پاڻ فرمائن پيا ته ادا مون کي ڳوٺ وٺي هلو، مون کي ڳوٺ وٺي هلو. اسان سمجهيو ته شايد ماتلي واري ڳوٺ جي ڳالهه ٿا ڪن، پر اها ته خبر ڪونه هئي ته ڪو جوان پنهنجي اصلي ڳوٺ جون ڳالهيون ٿا ڪن پيا. اسان سمجهيو ته شايد فضل آباد ڏي وٺي هلڻ جي لاء ٿا فرمائن، پر يار هي ته ڪنهن ٻئي ڳوٺ جي سنبت ۾ هيا، اهڙي ڳوٺ تي ويا جتون وري ڪو موٽي ڪونه اچڻو. او مٺا، انهي ڳوٺ ڏي اڄ سڀاڻي تنهنجي اسان جي روانگي ٿيڻ واري آ. انهي وطن تي ڄام هلڻ وارا آهيون. او مسافر پرديسي ڀاء، ڇو پنهنجي الله کي وساريو اٿئي؟ ڇو پنهنجي يار کان غافل بڻيو آهين؟ ڇو نه ٿو ويهي چوين الله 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 الله. مسافر ڀاء، پرديسي ڀاء، چند ڏينهن جو مهمان آهين، ڄاڻ تنهنجي روانگي ٿيڻ واري آ، ڄاڻ الله جي ملڪ تي وڃڻ وارو آهين، ڇو غافل بڻيو آهين، ڇو پنهنجي الله کي وساريو اٿئي، ڪهڙو الله سنبت آخرت جي ڪر، تياري آخرت جي ڪر، جنهن وطن تي توکي سدائين رهڻو آ، جو وري هن ملڪ تي توکي موٽي به ناهي اچڻو. هندستان جو ويو، لنڊن، آمريڪا، سعودي جو ويو، موٽي اچي سگهي ٿو، پر يار قبر جي ملڪ جو ويو، وري دنيا تي موٽي ناهي اچڻو. ان وطن جي تياري ڪر ادا، اتي مال ڪونه ڪم ايندئي، ملڪيتون ڪم نه ايندئي، کير پٽ ڪم نه ايندئي، اتي زر زيور ڪم نه ايندئي، پر ڪم ايندئي ته الله. اي الله الله. الله الله. هڪڙي نماز ڄاڻي واڻي جيڪو ڇڏيندو آ، ان کي 640 سال جهنم جي عذاب ۾ ساڙيو ۽ جلايو ويندو. من ترڪ الصلاة واحدة متعمدا فقد ڪفر، جيڪو هڪڙي نماز ڄاڻي واڻي ڇڏي ٿو، اهو ڪفر جي کڏ ۾ وڃي ڪرندو. اڙي ادا ڪيتريون نمازون ڇڏيون ويٺو آهين، ڪيترا رب جا فرض قضا ڪيون ويٺو آهين. سائين فرمائن ٿا، من قطع لحيته قبل القبضة اسود الله وجهه يوم القيامة، جيڪو پنهنجي ڏاڙهيء کي مٺ کان گهٽ ڪوڙائيندو آ يا ڪٽائيندو آ، قيامت جي ڏهاڙي اٿندو تنهن جو منهن ڪارو ٿيل هوندو. ولم ينل شفاعتي، انهي شخص جي لاء منهنجي شفاعت به ڪونه هوندي، منهنجي شفاعت کان به محروم هوندو جيڪو هي باغ محمدي ڀيلائيندو هجي. اڙي دنيا جي عيشن آرامن جي پويان، دنيا جي سکن جي پويان پنهنجي آخرت واري زندگي برباد ويٺو ڪرين، پر يار خبر تڏهن لڳندئي جڏهن موت جا هٿ تنهنجي ڳچيء ۾ پوندا. صلات منهنجي سهڻي. وري صلات اللهم صل علي سيدنا و مولانا محبوبنا محمد و آله و اصحابه اجمعين. او مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪري. هي مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪري. ستي سانگا سڀئي سارا هلڻ جي هوشياري ڪري. اڏي ڪنهن لئه محل ماڙيون پڪيون پختيون سهڻيون گاڙيون. ادا اڏي ڪنهن لئه محل ماڙيون پڪيون پختيون سهڻيون گاڙيون. اجل توکي وتي تاڙيون انهي جي به انتظاري ڪر. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪري. او منهنجا پرديسي ڀاء آخرت جي سفر جي تياري ڪر. اتي ڪهڙي چيز ڪم ايندئي جيڪو اڄ رب جو ذڪر ڪئي. الله هڪڙو ماڻهو شيطان سان وڃي پيو سفر ۾ ته شيطان گڏيس ته بابا ڪاڏي ٿو وڃين؟ چيائين ته فلاڻي ڳوٺ ٿو وڃان. چيائين مان به تنهنجو سنگتي آهيان تو سان گڏ ٿو وڃان. چيائين تون ڪير آهين؟ چيائين مان ابليس آهيان. ابليس نه، شيطان، تون مون سان ڪيئن سنگت رکندين؟ چي نه سائين مان توسان گڏ وڃان ٿو. خير سائين اڳتي هليا. اهو همراهه جيڪو هجي سو ٻيپاري جي نماز نه پڙهي، وري ٽيپاري نه پڙهي، وري سج لٿو نه پڙهي، سومهاڻي نه پڙهي. شيطان چيس ٻيلي تنهنجي ياريء کون مون بس ڪئي. تون مون کون به زور آهين. چي اهو ڪيئن ڀلا تون ابليس لعنتي مان ته مسلمان آهيان. چيائين بابا مون هڪڙو سجدو ڇڏيو هو ته رب مون کي لعنتي ڪري ڇڏيو. تو سڄا سارا پنج وقت خدا جا فرض قضا ڪيا آهن، تنهن جي ڪري تون مون شيطان کان به وڌيڪ بڇڙو آهين، مان توسان ياري ڪونه رکندس. منهنجا ادا ڪيترا خدا جا فرض اسان ڇڏيا ويٺا آهيون، الله جي بندگي کان منهن موڙيون ويٺا آهيون. نشن پتن ۾، بي حيائين ۾، گناهن ۾، منهنجا ادا اڇي ڏاڙهي ٿي وئي، موت مٿون اچي ويو ته به اڃا تنهنجي موٽ رب ڏي نٿي ٿئي. حضرت عمر بن عبدالعزيز هڪڙو خاص نوڪر پگهار تي بيهاري ته مون کي روزانو ياد ڏياريندو ڪر ته اي عمر تون مسافر آهين، اي عمر تون آخرت جي ملڪ تي وڃڻ وارو آهين. بس روزانو صبح جو به شام جو مون کي موت ياد ڏياريندو ڪر. پگهار تي ماڻهو بيهاري. هڪڙي ڏينهن آئيني ۾ ڏٺئي ته ڏاڙهي ۾ اڇا وار ٻه ٽي نظر آيا. اهو نوڪر هٽائي چيائين، چي بابا هاڻي جيڪو تون ڪم ڪندين سو هي اڇا وار مون کي پاڻهي موت ياد ڏياريندا. هي اڇا وار جيڪي آهن انهن کي ڏسندس پيو مون کي پاڻهي موت ياد ايندو. منهنجا ادا تنهنجي اڇي ڏاڙهي ٿي وئي، هٿ سان ان کي ڪيس هنيون، ڪارو ڀنور نوجوان بڻيو پيو. جوان ٿيڻ جي لاء وڏا وس ٿو ڪرين پر خدا جواني ٿئي. ڪوشش وڏيء ۾ آهي پر منهنجا ادا الله تعاليٰ جل شانه سهڻي نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو ته جيڪو پنهنجي ڏاڙهيء کي ڪارو ٿو ڪري قيامت جي ڏهاڙي اٿندو ته ان جو ٻوٿ به ڪارو ٿيل هوندو. منهنجا دوستو الله جو خوف رکو، خدا جي ذات کان ڊڄو، شريعت پاڪ جي تابعداري ڪيو، الله وارن جي. غلامي انهي جي لاء ڪبي آ ته الله جو دين نصيب ٿئي نه شريعت نصيب ٿئي. پير انهي جي لاء وٺبو آ ته مرشد جي مجلس ۾ وڃان مرشد جو فيض برڪت حاصل ٿئي ته مون کي الله جو دين نصيب ٿئي. الحمدلله منهنجي پير جو جو مريد هوندو سو ڪڏهن گناهن ۾ تون ان کي نه ڏسندين. منهنجي پير جي مريد کي اهي پير نه هوندا جيڪو سئنيما ڏي پنڌ ڪري وڃي. منهنجي پير جي مريد کي اها اک نه هوندي جو ڌاري عورت ڏي بري نظر کڻي ڏسي. منهنجي پير جي مريد کي اها زبان نه هوندي جنهن سان ڪوڙ ۽ ٺڳي ۽ دولاب ڪري سگهي. باقي تون ڪم اهي ڪندو وتين ته پوء منهنجي پير جو مريد نه سڏاء. تون آهين شيطان جو مريد. من لا شيخ له فشيخه الشيطان جنهن جو مرشد ناهي نه، ڪامل رهبر ناهي ان جو مرشد شيطان. منهنجا ادا جنهن الله وارن جي غلامي هٿ ڪئي اٿئي، خدا وارن جي سنگت صحبت ۾ آيو هين ته الله جي دين تي عمل ڪر، شريعت پاڪ جو تابعدار ٿي، محبوب جي سنت او جو حڪم ملي ته هيء محبوب جي سنت آ، سر ڪٽجي وڃي ته ڪٽجڻ ڏي، مگر محبوب جي سنت توکي قضا ناهي ڪرڻي. اها ڳالهه توکي قبول آ؟ قبول آ؟ ڪبو عمل؟ هٿ مٿي ڪر. اها ڳالهه قبول آ نه؟ سنت جي تابعداري ڪبي. مجاهدا جي محبوب جي شريعت پاڪ جو تابعدار ٿي وين ته الله تعالي قرآن ۾ فرمايو وعد الله الذين آمنوا وعملوا الصالحات الله جو وعدو آ انهن ماڻهن سان جي ايمان آڻي پوء عمل صالح ٿا ڪن محبوب جي پيروڪاري ٿا ڪن انهن سان الله جو وعدو آ منهم مغفرة واجرا عظيما انهن جا سڀ گناهه الله تعالي بخشي ڇڏيندو، انهي کي وڏي کون وڏيون جنت جون جاگيرون انعام ۾ رب ڏئي ڇڏيندو. منهنجا دوستو! الله جو وعدو سچو آ، رب جي وعدي کي ماڻڻ چاهين ته اڄ ٽيم ٿئي، اڄ وقت ٿئي. ادا! چيٽ جو فصل چيٽ ۾ پوکبو، ڪتي جو فصل ڪتي ۾ پوکبو، هي وقت عملن صالحن جي پوک پوکڻ جو. هن وقت ۾ الله کي ياد ڪرڻو آ، رب کي راضي ڪرڻو آ، پوء ماڻهو کلن ته ڀلي پيا کلن، ماڻهو ٽوڪون ڪندا نه، ٺٺولون ڪندا نه، ڀلي پيا کلن. منهنجا دوستو! الله جي ٻارن کي ڪنهن جي خواري، مهڻي، طعني، ملامت جو ڊپ ڊاء نه هوندو آهي، مگر الله جا ٻارا رات ڏينهن پيا ڪندا الله الله منهنجا دوستو! فقير صاحب هڪڙو ڳالهه پيو ڪري، سائين جن ڪو ذڪر پڇئين، ذڪر پڇي موٽي ويو. زال پئي چئي ته هاڻ ته تون ذڪر پڇي آئين، مان تنهنجي پاڪائي صفائي سان ماني ڪيان، تون فقير ٿي وئين ٿي، ٻڌ اسان ٿا فقير ٿي مڙئي ويا هاٿي ۽ شو ڏسڻ. ۽ ٻيڙي دکائي. ان ٻيڙي ٺڪي تنڪي وري ان مان ٻي دکائي. ٻي وٽ حڪو هوندو. مسجد ۾ ته حڪي وارو ڪير ڪونه هوندو. مون کي ڏٺو اٿن مون کي ٿا چون. چي ٿي انهي مهل ڏنڊو کڻي ويا چلم ڀڃي ڀورا ڀورا نڙ ٽانڊا ٽوپيون سڀ اڇلائي دڳ ڪيو. انهي ڏينهن کان وٺي مون واعدو ڪيو ته اڄ کان وٺي وري ٻيڙي ۽ چلم نه ڇڏيندس. منهنجا ادا الله وارن جو فيض انهي کي سڏبو آهي جو منهنجا ادا گفتگو ٿيندي وڃي ته ماڻهن جا رنگ مٽبا وڃن. منهنجا ادا هي ڏس منهنجي پير ڪامل جو فيض پندرهين صدي ۾ هاڻي هڪڙو ماڻهو پيو مون سان ڳالهه ڪري چئي ٿي توهان جي ڪيسٽ کڻي ويا آهيون اتي وڄائي اٿئون جنهن سان 30 عورتون آهن جيڪي پنج وقت نماز پر تهجد نماز به شروع ڪري ڏني اٿن. سڄي ڳوٺ جي ڳوٺ ۾ الله جي دين جو چرچو ٿي ويو آهي. ڪيترا ماڻهو منهنجا دوستو سڌرن پيا، صالح بڻجن پيا. منهنجا ادا ته ههڙي دور ۾ هي فائدو دين جو ملي پيو ته ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ پاڻ مٿان هن گهور ويا جي هنگلور سي وري ڪر ۾ ملندئي ڪافري. منهنجا ادا الله وارا ملڻ ڏاڍا مشڪل هوندا آهن. ڀاڳن تي خوش نصيبن کي هي سنگتون هي صحبتون ملنديون آهن. اڄ منهنجا ادا لک روپيا ڪروڙ روپيا ڏيون ته به اها مٺڙن مرشدن جي مجلس وري نه نصيب ٿي سگهندي. منهنجا ادا قدر ڪر الله وارن جو قدر ڪر هن دربار جو قدر ڪر جا گفتگو ٻڌين ٿو انهي جو قدر ڪر عمل صالح وارو ٿي. شيطان جي ياري ڇڏ، الله تعاليٰ جل شانه فرمايو ته ولا تتبعوا الشيطان فانه لڪم عدو مبين شيطان جا تابعدار نه ٿيو جو شيطان توهان جو جاني دشمن آهي. هڪڙو ماڻهو هيو سو شيطان جي نالي جو چلو ڪمائي. پيرن فقيرن تي ته گهڻائي چلا ڪيو هن وري شيطان جو چلو ڪمائي. 40 ڏينهن يڪو شيطان جي نالي جو ورد پيو ڪمان. 40 ڏينهن پورا ٿيا ته شيطان آيس ماڻهوء جي صورت ۾، چي ڀئي ڏي خبر تو چلو سڄو ڪمايو آهي منهنجي نالي جو، ماڻهو مون تي لعنتون وجهندا آهن، تو وري منهنجي نالي جو وظيفو ڪمايو آهي، ڇا ٿو پيو ڪرين؟ چي مان غريب آن، مسڪين آن، صفا تمام ڪمزور ٿي ويو آهيان هليو، سو خدا کي گهڻائي سڏ ڪيا اٿم، تو خدا ته اڃا تائين منهنجي واهر ڪونه ٿو ڪري، تون تنهنجو چلو ڪڍيو اٿم، تون مدد ڪر. چئبو هاڻي مان گهوڙو ٿو ٿيان، پوء تون وڃي وڪڻ، پوء جيترا پئسا چوندين اوترا توکي ملندا. هوائو گهوڙو بڻجي ويو. پوء شيطان گهوڙي جي صورت ٿي. ۽ جي ڪاهي آيو، انهي گهوڙي کي اهڙو عرقاتي گهوڙو هيڏو وڏو ٽپا پيو ڏئي، ڪشتيون پيو هڻي، ڄڻ چئو ته ڪو اهڙو عاليشان گهوڙو. ته هڪڙو امير وڏيرو هجي، انهي ڏٺو ته اهڙو گهوڙو ته مون ۾ به ڪونه ڏٺو. چي ڀئي هي کپائيندين؟ چي هائو. چي گهڻو؟ چي 3000 درهم. چي وٺ 3000. ۽ 3000 درهم ڏئي اهو گهوڙو وٺي آيو. ڏاڍو خوش ٿيو ته ههڙو گهوڙو مون کي مليو. اهو خبر ڪونه ته هي ڪو شيء ئي ٻي آهي. سو اچي ٻڌئي در ۾ تنبيلي ۾. اهو نوڪر ان کي کرکرو پيو هڻي. گهوڙي کي کرکرو پيو هڻي سو ڪيڏي مهل خبر پئي ته ڀت ۾ ڪو سوراخ انهي ۾ گهوڙو وڃڻ لڳو. ڀت جي سوراخ ۾. ته نوڪر وٺي رڙيون ڪري گهوڙا اڙي گهوڙو ڀيڻا ڀت جي سوراخ ۾. وٺو ڀيڻا پڪڙيو گهوڙو ڀت ۾ ٿو وڃي. ماڻهو اچي گڏ ٿيا ته برابر اندر. پر ٻيو نه پڳو کڻي پڇ ۾ هٿ وجهي. تو پڇ هن جي هٿ ۾ پيو گهوڙو اندر غائب. هو پڇ کڻي وري جي آيو سردار وٽ سي هي ته گهوڙو ته ويو هليو هي پڇ رهيو. پوء جو کولي ته ماڻهن کوليو ته اهو سارنگي تي بيٺو. پڇ مون ڦري سارنگي. وري کڻي آيو انهي امير مالڪ وٽ چي ٿي هي ته دادا پڇ گهوڙي جو وري چي مون سارنگي ٿي ويو هي کڻي آيو آهيان ڪپڙي ۾ ويڙهي اهو جو کولي ته گڏهه وارو اوزار. ادا شيطان جي ڳالهين مان اهو فائدو ٿيندو نه. منهنجا ادا اسان شيطان کي ڀاڪر پايون ويٺا آهيون، الله ۽ ان جي دين کي، الله جي رسول جي دين ۽ سنت ۽ شريعت کي ڇڏي ڏنوسين. منهنجا دوستو ته شيطان جا تابعدار نه ٿيو، الله جي دين تي عمل ڪيو. سائين اسان آهيون مسلمان. اڙي بابا مسلماني جي ڪهڙي تو ۾ ڳالهه؟ پٽڪو اٿئي چي نه، ڏاڙهي اٿئي چي نه، نماز پڙهندوئي چي نه، تهجد پڙهندوئي چي نه، ڏندڻ اٿئي چي نه، سائين اسلام تو ۾ آهي ڪهڙو؟ هو پيو بابو صاحب هڪڙو رهندو هو ان ريلوي اسٽيشن تي، ان جي ڳوٺ جو ڪو ماڻهو آيس ملڻ، سو پيو پڇيس بابو صاحب ته ڏي خبر منهنجي ڳوٺ ڏي مڙئي خير هو؟ چي ها سائين توهان جي ڳوٺ سڀ ڪل خير هو، باقي گهوڙو توهان جو سو مري ويو. گهوڙو مري ويو؟ چي ها سائين گهوڙو مري ويو باقي ٻيو سڀ ڪل خير. ڀلا گهوڙو ڪيئن مئو؟ چي جي توهان جي امڙ ڪراڙي مري وئي، سو ان جون منجهند رات جو سرون ڍويو هوندو، تنهن ڪري ڏينهن لڳو گهوڙو. اما مري وئي؟ چي ها سائين ماڻهي مري وئي، باقي ٻيو سڀ ڪل گهر ڏي خير. چي ڀلا اما ڪيئن مئي؟ چي سائين توهان جي گهر واري جيڪا هئي سا اها ويچاري ان جو هيانء ڦاٽي پيو، ان ڏک ۾ اها ٻڍڙي مئي. زال منهنجي مري وئي؟ چي ها سائين اها زال تنهنجي مري وئي، باقي ٻيو سڀ ڪل گهر ڏي خير. چي ڀلا زال منهنجي ڪيئن مئي؟ چيسين تنهنجا ٻه پٽڙا هيا، اهي کيڏڻ پيا ته مٿو وڍي ٿي جاء تنهنجي ڪريل جو دٻجي مري ويا، تو ماء جو به ناپو. چيو ڀلا منهنجا پٽ به مري ويا، چيائين پٽ تنهنجا مري ويا باقي ٻيو سڀ ڪل کڻي نڪري. جاء به ٽئي وئي، چيائين جاء ٽئي وئي باقي ٻيو سڀ کڻي. چيائين نامراد گهوڙو مري ويو، امڙ مري وئي، سائين انهي سان گڏ زال مري وئي، پٽ مري ويا، جاء ٽهي وئي، باقي خير ڪهڙو ٿيو؟ سڄو منهنجو الله تعاليٰ چٽ ٿي پيو. اسان به چوندا آهيون مسلمان، نماز ڪونهي، روزو ڪونهي، ڏاڙهي ڪونهي، پٽڪو ڪونهي، ذڪر ڪونهي، تلاوت ڪونهي، درود ڪونهي، آهيون مسلمان. منهنجا دوستو يه شهادت ڪي الفت ۾ قدم رکنا هي، لوگ آسان سمجهتي هين مسلمان هونا. ماڻهن مسلماني کي آسان سمجهيو آ، مگر مسلماني پنهنجي جان جو نذرانو پيش ڪرڻو. منهنجا ادا، الله وارن جي صحبت نشين ٿي، خدا وارن جي سنگت ۽ مجلس ۾ اچ وڃ رک ته اهي تنهنجي اندر جون غلاظتون ڌوئندا، اهي تنهنجي ڪچل قلب کي روشن ڪندا، تنهنجي گناهن جا دفتر ميرا ڌوپندا، الله جي دين واري دولت توکي نصيب ٿيندي. منهنجا دوستو! مرشد ڪامل انهي کي سڏبو آ. حضرت جنيد بغدادي رحمة الله عليه جو هڪڙو مريد سو انهي کان ڪو گناهه ٿي پيو. گناهه ٿي پيو ته انهي جو منهن ڪارو ٿي ويو. منهن شڪل ڪاري ٿي ويو. ويچاري گهر کان نڪرڻ ڇڏي ڏنو. گهر ۾ اندر ويٺو آ. جيڪس ڪين جيان، ڊاڙ جيان ٿي جيڏيون، اکيون منهن ملير ڏي، ڪهڙو نڪ نيان. گهر ۾ اندر ويهي رهيو. رات گذري، صبح ٿيو ته ڪاراڻ ڪجهه گهٽجي وئي. وري ٻي رات گذري ته اڃا ڪاراڻ گهٽجي وئي. ٽين رات گذري ته منهن جيڪو آهي سو چوڏهين وانگر چمڪندڙ بڻجي ويو. اڃا گهر کان نڪتو، ٽن ڏينهن کان پوء گهر کان ٻاهر نڪتو ته بزرگن جي طرف جو ماڻهو آيس، سو پيو چئي ته پٽ خدا را! سنڀالي قدم کڻي هل، جو سڄيون ساريون ٽي راتيون اسان روئي رڙي تنهنجي لاء دعائون گهري تنهنجي ڪاري منهن کي روشن ڪيو. بزرگن نياپو موڪليو ته پٽ اهڙا ڪم نه ڪر، جو ٽي ڏينهن ٽي راتيون اسان جون ننڊون آرام ڦٽي ويون، اسان روئي رڙي الله جي درٻار ۾ تنهنجي چهري کي روشن ڪرايو. دادا الله وارا ڪهڙا سڄڻ آهن، ڪهڙا خيرخواهه آهن، پنهنجي گهر ۾ ويٺا آهن ته به روئيون رڙيون غلامن جي لاء دعائون گهريون انهن کي دين واري دولت سان سرفراز ڪر. منهنجا ادا ته اهڙو سڄڻ ابو نه ٿيندو، امان نه ٿيندي، مٽ مائٽ اهڙا سڄڻ نه ٿيندا جهڙا مرشد ڪامل سڄڻ آهن. انهن سڄڻن سان محبت رکو، تعلق رکو، ڳانڍاپو رکو، ائين چئو ته منهنجي مرشد جو مٽ دنيا ۾ ٻيو ڪونهي. ڪنهن بزرگ فرمايو ته اڄڪلهه جي مريدن کي ننڍڙي ٻار جيترو به عقل ڪونهي. ننڍڙو ٻار هجي. 15 20 عورتون سينگاري سنواري نوان ڪپڙا، زريدار لباس، سون چاندي پارائي اهي عورتون ويهن ۽ انهي ڇوڪرڙي جي ماء وري ميلي گدلي سدلي هجي، ڦاٽلڙا ڪپڙا پاتل هجن. هاڻي ڇوڪري کي ڇڏيو ته انهن ماين ڏي ڪاڏي ويندو؟ ڪاڏي ويندو؟ ٻيون ان کي سڏ ڪن ته پٽ اتي هلي آ، اسان جا اهي ڪپڙا سهڻا آهن، ڏس اسان سهڻيون آهيون، اها مائي تنهنجي ماء ڪوجهڙي آ، ڳارڙي آ، ڦاٽلڙا ڪپڙا. سچ ٻڌايو ته ٻچڙو ڪاڏي ويندو؟ ماء ڏي ويندو، ماء ڏي ويندو. منهنجا اڄ ڪلهه جي مريدن کي ايتري به محبت ۽ سمجهه ڪونهي. اڄوڪو جلسو به تنهنجو امتحان هو. اڄوڪو جلسو به منهنجا دوستو مريد انهي کي سڏبو آ جو پنهنجي پير جي سامهون ٻئي کي اک کڻي به ناهي ڏسڻو. ڀلي خضر لهي اچي، ڀلي منهنجا دوستو ڪهڙو به غوث زماني جو لهي اچي، مگر مريد انهي کي سڏبو آ جو پنهنجي پير کان سوا ٻئي پاسي ڏي اک کڻي نه نهاريندو. حضرت خواجه معين الدين چشتي اجميري رضي الله تعالٰي عنه جا مريد هيو حضرت بختيار ڪاڪي رحمة الله. حضرت بختيار ڪاڪي جو مريد هو خواجه فريد الدين گنج شڪر. هڪڙي ڏينهن حضرت بختيار ڪاڪي وٽ سندس مرشد آيو خواجه معين الدين چشتي ته هي مريد حضرت خواجه فريد الدين پنهنجي پير جي اڳيان ٻانهون ٻڌيون هيئن ڪيون ويٺو. هو پيو چويس ته او فريد، منهنجو مرشد آيو آ معين الدين چشتي، تون انهي پاسي ٻانهون ٻڌي اوڏهين ادب ڪرين. چي حاضر ٿي ويو. اوڏهين ٿي ويٺو گهڙي کن، وري اوڏهون منهن ڦيرائي وري پنهنجي پير ڏي منهن ڪيو. وري هڪل ڪري چيس، او فريد، منهنجو پير آيو آ، اوڏهين متوجه ٿي، مون ڏي به ٻانهون ٻڌي نه ويهه، منهنجي پير ڏي متوجه ٿي. چي حاضر ٿي ويو. وري گهڙي کن اوڏهين منهن ڪري ويٺو، وري پنهنجي پير ڏي منهن ڪري ٻانهون ٻڌي ويٺو. وري ٽيون ڀيرو هڪل ڪري چيس، او فريد! ڏسين نه ٿو، ادب نه ٿو ڪرين، منهنجو پير آيو. اوڏي مهل حضرت خواجه معين الدين فرمايس ته او بختيار ڪاڪي هن کي نه چئو، هي تنهنجي محبت ۾ اهڙو مست ويٺو آ جو آئون معين الدين آيو آهيان، پر هينئر جي خضر لهي اچي ته به اک کڻي ڪونه ڏسندس. تنهنجي بي فرماني نه ٿو ڪري، حڪم تنهنجو مڃي گهڙي کن اوڏي مون ڏي متوجه ٿئي ٿو، پر هن جي نس نس ۾ تنهنجي محبت سمايل آ، هن کي نه چئو جو هي محبت ۾ ويچارو مست ۽ بي خود بڻجي ويو. مريد انهي کي چئبو آ جو پنهنجي پير سان اهڙي نسبت هجي، اهڙو ڳانڍاپو هجي جو ٻئي پاسي ڏي منهنجا دوست ان کي واجهائڻ جي ضرورت ناهي. پر جيڪڏهن ٻئي بزرگ وٽون ان کي فيض ملي يا ڪا ڀلائي ٿئي ته به ائين چئي ته اهو فيض به مون کي منهنجي پير وٽون مليو. جيڪڏهن منهنجو پير مون کي قبول نه ڪري ها ته هتون ڪڏهن به مون کي فيض نه ملي ها. منهنجا دوستو! پنهنجي مرشد سان نسبت رکو، تعلق رکو، ڳانڍاپو رکو، الله تعاليٰ جل شانه کي ياد ڪيو، رب جو ذڪر ڪيو ته رب راضي ٿئي، رب جو رسول راضي ٿئي. منهنجا دوستو! هي مجلس قضا نه ڪيو، هر مهيني جي چوويهين جي رات هتي محفل ٿئي ٿي ۽ هتي درگاهه اڪرمپور شريف ۾ هر مهيني جي ٻارهين جي رات، درگاهه غفار آباد شريف ۾ هر مهيني جي اٺين جي رات. منهنجا ادا! جيڪي جهڙي تر جا آهيو، جتي توهان کي جا درگاهه ويجهي هجي، اتي اچ وڃ رکو پيا. الله راضي، الله جو حبيب شل راضي ٿئي. دعا گهرون الله تعاليٰ هنن ڳالهين جي مٿو شل عمل جي توفيق نصيب ڪري. اللهم صل علي سيدنا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي، سڀني جون مشڪلاتون معاف فرما، سڀني جا درد دور فرما، حاجت مندن جون حاجتون روا فرما، مشڪل زدن جون مشڪلاتون حل فرما. منهنجي پير جي دربار جا جي پانڌيئڙو بڻجي آيا آهن تن سڀني تي راضي ٿي، سڀني جون مشڪلاتون معاف فرما. جن دعا جي لاء چيو آ يا جي دل ۾ مقصد کڻي آيا آهن سڀني جون مرادون پوريون فرما. بيروزگارن کي روزگار عطا فرما. روزگار وارن جي روزگار جون تنگيون ختم فرما. رزقن روزينن ۾ برڪتون نازل فرما. قرض وارن جا قرض ڇڏا. دردمندن جا درد دور فرما. بيمارن کي شفاء ڪامله نصيب فرما. حاجتمندن جون حاجتون روا فرما. يا الله جي هن جاء تي ڳالهيون ٻڌيون اٿئون انهن جي مٿو اسان کي عمل جي توفيق نصيب فرما. پنهنجي محبت ۽ معرفت نصيب فرما. پنهنجو عشق ۽ عرفان عطا فرما. پنهنجي حبيب جي غلامي عطا ڪر. حضور جي عشق ۽ محبت واري زندگي ۽ موت عطا ڪر. يا الله اسان کي اسان جي پير ڪامل جي محبت عطا فرما. اسان کي اسان جي پير جي عشق ۽ نسبت ۾ فنا ڪر. يا الله اسان جي هن پير ڪامل جي دربار کي قيامت تائين آباد فرما. منهنجي پير جي ٻچڙن تي راضي ٿي. منهنجي پير جي ٻچڙن تي راضي ٿي. منهنجي پير جي ساري جماعت مريدن غلامن تي راضي ٿي. يا الله هن ساري جماعت جون مشڪلاتون حل فرما. يا الله هن دربار کي قيامت تائين آباد فرما. هن دربار کي وسيع بنا. يا الله جيئن جماعتن جي ڪثرت ٿي آ. اي منهنجا الله هن دربار کي به ائين وڌاء ته تنهنجا ٻانها آساني سان الله جي دين جي خدمت ڪن. يا الله تنهنجي خزاني ۾ ڪا ڪمي ڪونهي ڪا. يا الله تنهنجا خزانا ڀرپور آهن. اسين مسڪين تنهنجي دربار جا سوالي آهيون اسان کي خالي نه موٽاء. حضور جي ساري امت تي ڪرم فرماء. يا الله حضور جا امتي جتي رهن ٿا انهن سڀني تي راضي ٿي. يا الله محبوب جو ديدار نصيب فرماء، گنبد خضرا جو ديدار عطا ڪر، ديار حبيب جي زيارت نصيب فرماء. يا الله هن مجلس ۾ جي شريڪ ٿيا انهن تي راضي ٿي، جن هن مجلس جي خدمت ادائگي ڪئي انهن تي راضي ٿي، جن هن مجلس ۾ خرچ ڪيو يا جن جاني مالي معاونت ۽ نصرت فرمائي، منهنجا الله انهن سڀني تي راضي ٿي، انهن جي رزقن روزين ۾ برڪتون نازل فرماء. يا الله تون اسان جي مرشد ڪامل جي ساري جماعت تي فقيرن فقيراڻين تي راضي ٿي. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وصحبه وبارڪ وسلم. بابا جيڪي نوان جماعتي هجن ذڪر پڇڻ چاهن سي پيو.